سوي test للبث. سوي test للبث. okay. هسه ندور على المفتاح ونطلع مايو. I have to find the key. Don't go. Stay here with me. ادور key يا بعد قلبي. Don't go. You're going to leave me behind. You're going to betray me again. يا رب سترك. حياك الله، حياك الله، يا مرحبا. ها يعني ما يصير الا شو اسمه. لا ما لحقت. باللحظة هسه اختلف. يعني ما صير لا. اوه ما رخصتك. وين راحت؟ انا صبر. هسه نطور. لا، فلوس عندي 5000. بقت شغلة كلش ال sensitivity مالته قوية يعني. واخيرا طلعت من البيت. اوه، بس راح تطلع لي هاي بالماي. اوه، هاي بطينا صبر خراب شكلش. بسم الله الرحمن الرحيم. والله مزعجة هاي بت. بس لازم احضر روحي. وانا عبالي راح اسوي حركه مال ماي. لا، ما جاي يسيطر. اريد اسوي بيها fatal frame هاي بت. وين راحت؟ ساعتش تعبانة. لا، خرب حظها ذات لزمتني. ايش قد طيب، شنو هالشدة هاي؟ Fatal Frame مالته كلش صعب. وال damage ما ياخذ منها هواي. هاي joystick mouse صعبة، لو متحكم ما مسوينه بالاصل الماوس. خراب اهلك. شدة هاي. وين هذا الاخضر؟ خرب. من طلعت لي؟ الظاهر مو بسهولة يصير بيها Fatal Frame. أو لا. لا لا، هسه عرفت Fatal Frame شلون. هاي الحركة هاي مالتها. اي تعال Fatal Frame. زين شلون اقدر؟ زين صارت عندي فلوس، ما اقدر اطور الكاميرا؟ لا، 8000 لازم. شنو هذا؟ اكو شي؟ خيلك ربي، عم تطلع على اهلك. لا لا تفترقون. أو Stranded woman، معلقة شنو؟ ايش صارت فلوس هسه؟ 10,000. بالله notes، camera obscura، خلينا نشوف. ايه، When you have accumulated enough spirit point, press Z button on the C button or this. يعني هسه هيجي اكو دقمة دوسة ويا ال Z button. شنو هاي الدقمة يدوسها ويا ال Z button؟ هسه انا عندي Z button يا شو اسمه، بلحظة هيج خاف. اذا نشوف المحاكي config، وين ال controller؟ ما عندي هنا Z button. Q و E. يعني اذا اسوي هيجي ما جاي يصير. اكو الدقمة ما جاي يصير لها. هسه قلنا وين نروح احنا؟ ها نروح لهذا ابو الشعر الابيض. هذا البيت مفتوح؟ اوساكا، يمكن اوساكا house اتذكر. بس بالنسبة لل Dolphin Emulator، Z button شنو؟ اشوف والله ال Z وال C button. Control setting، okay، config. هذا extension. Dolphin controller extension، left control، left shift. هنخلي left control اللي هو ال C وال Z هنا C، okay. هسه شنو هو؟ لا، اذا نوجهها اعدادات افتراضية افضل. Extension هذا left control، left shift، left con. هم بعد اكو وحدة. Extension، ما اعرف شنو المشكلة، ليش ما جاي يصير. Women on walkway. خلنا ها ما دام هي فرصة خل نسوي هاي controller configure motion simulation. Velocity شوية خليها 5. هنا velocity شقد؟ اي هسه تمام. اوساكا، هذا اوساكا house. It looks like I can enter the building. اوساكا house مال لعابات اثنين. Curio house. يا والله دست. ها روح الياي. اروح الياي هسه اول مرة. هذا الباب الرئيسي اللي وينه؟ قصدي اتسوكي يمكن. اتسوكي لو موناكاتا هو نسيت. لحظة وين رحت انا؟ اوه It's because we ran away. شبح وحيش. If this is maybe it's best to go ahead with the festival. كتساحية؟ How could you escape? ليش شردتي ياي وعفتيني هاي رجعتي؟ What happened to Itsuki? Itsuki شردهم. It's our fault. We promised that you would always be. توعدنا على أن نكون دائما أبد نبقى لأبد. شوف والله glowing. I have to see Itsuki. I have to talk to him and apologize. هنا come back. تعال ارجعي ارجعي بسرعة. لا تبقيني بمفردي. هذول ظلام. لا أحب أكره ياي ياي. Yeah, over here. The key to the seal is, I'm saying, it's kept in Otaka house. Pinwheel device. Altar, the mechanism inside it. To unlock the pinwheel device, you must line up four wings of the same door. The hidden door to the underground تحت السرير راح ينفتح. Don't give up. You can make it out of here. أوساكا يمكن هذا الأول بيت رحت له مو؟ لحظة، اوساكا house وينه بالله؟ اي اوساكا اول بيت رحت له. يمكن هنا أنا ذكرت هنا الصندوق. والله وجهها موجود هناك، ذيك الزوجة. هاي pinwheel. لازم كل واحد يقابلها نفس اليوم. هذا شو نسوي احنا؟ إذا هاي كل وحدة بمكانها، ها لازم يحركها. الحمراء خليها خضراء، والحمراء الثانية خليها زرقاء، وفوق خليها صفراء. هاي خليها خضراء، خليها زرقاء. هاي خليها زرقاء، هاي خليها خضراء. صارت. خلي افتش البيت. شوف هنا الحكي قصان عندي بلش كم شو اسمه. 5. لا هذاك بالجزء القديم كان توجهه هنا يطلع. يما فالح يعني welcome back، مرحبا بك مرة أخرى. ها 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 ها. Well worn شنو ابغى notebook missing surveyor among the line of guardian stones، يعني ضمن معظم هذين الاحجار الحارسة عليها صورة يعني guardian يسموها. One is most engraved with the set of twins، بي توأم اثنين مخطوطات عليه او منحوتات عليه. Found description وصف of the twin guardian لأخوات الاثنين in one of the manuscript in this. ها يعني شرح، لقيت شرح عنها بواحدة من هاي الملاحظات عن هذين الأخوات الاثنين المرسومات على الحجر. Okay، يقول باوعت للقرية ناشف تمام، يعني ما بيها ناس قصدي، but it was pitch black وسوداء، I couldn't see anything، ما شفت شيء، and the only sound coming from it was the wind، بس الرياح جاي اسمعها والماء جاف من the neither south nor will have، ما شفت شيء. The local shrine is located، اللي هو شلون المعبد على طول نهاية المسار الدرج، and it's permanently shrouded in mist، مغطى بالغبار، though it appears to be very old، ربما يبدو قديما جدا، بناء تمام جدا، show no visible damage، ماكو أي تأثير عليه، large butterfly marks it. I sought out this high vantage قديم point، vantage من منطقة بعيدة، in order to look better، يعني صعد فوق عشان يشوف نظرة أفضل على البوابات. هذا الشيء no matter هذا، يعني قاعدة تطلع بس ما قدرت. شنو هو؟ والله مدحوس دحسه، بس حرامات هذا مو زيرو فين. طابق اللي فوق انا استكشفته ولا لا؟ ما ادري استكشفت الطابق اللي فوق. هذا لازم استكشف انا اماكن كلها، يعني شنو هو؟ حاصل بيها زيرو فيلم، زيرو فيلم الوحش الاخير ضمانه. هنا اكو شي؟ او خوش حكي، بس قبل لا اخذ اكو شي هنا. I can hear noise، اقدر اسمع صوت. الله اللي يستر، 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 الله اللي يستر. لا ما لحقت اطق له صورة. حياك الله. صاعد فوق ايش عندك ولك؟ هذول الاطفال منو؟ معقول اطفال دول الزوج الكبل اثنين؟ لا يمكن اطفال البيت القبل مالكين هذا البيت اوساكا. ها ها ها. اي جتني اقدر بلا اطور. Upgrade 19,000. لا ما عندي. Hidden girl، فتاة مخفية. ماكو شي هنا. هسه بعد شنو؟ قبل لا ادخل جوا اروح المن؟ اروح ذيك الغرفة كان طلع لي بها الشبح تعاك وياها دنقة شعرها، دنقة شعرها شنو قصدي نزل شعرها. ها خوش، هذا مكان مختصر، حتى من انا بعد اروح. حياكم الله اخواني الاعزاء. ماكو شي هنا. هنا empty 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 empty. اذا اروح بعد المن؟ خل اخزن اول مره. اروح هسه من هاي الجو الكهف. يا باب هو من هاي طلاقة تفتح. احنا قلنا من هنا ومن هنا، هذا مو هذا المكان؟ يلا افتحي. عرض؟ ما عبالي. يا هيلك ربي عم تطلع على اهلك والله. يا بنات خرعونا هيجي. هاي النزات ما احبها. خلينا نسمع هذا الصوت. ما رحت انا. يقول somebody، احدهم يساعدني ارجوك، هري ابحث عني بسرعة، ما احب ابقى بوحدي، انا هنا. هذا موناكاتا لو scholar master، please somebody ساعدني. Okay something in the lights shimmering. ليش ما اقدر؟ اقدر اتخلص من ذني القديمات؟ ليش ما اقدر؟ Film wheel؟ بروجكتر وراها بعدين اجيها. هذا فتحه. حياط الشبح. اما هذا ما يشوف، هو يقول بحدي بقيت مذكرات مالته. بطلة بطلة مو بيدك. اسم الله اسم الله، شبيك شبيك؟ شبيك تخبطت ما تقدي؟ لا لا صديق كذي شبيك شجاك ما تقول لي؟ بس ندري بك عمي، بس مو اخذك الواهس. بس قاعد يتخبل. على كيفك بس على كيفك. لا fatal frame ما لحقت عليه. يلا طق. كل سريع ما لحق عليه. سلم لي. Rusty key to open that door. يا door. مال مايو؟ مال مايو لو غيره؟ اي مال مايو. مكان السير ما اقدر اطب له، يعني ما قمت تشلبين وصعدي له. I'd better get to Mayu quickly. أكيد يعني. يا رب سترك، خرب اهلك. اسم الله. مو دست شو اسمه، والله دست. وبعدين مو Fatal Frame، ليش ما طلع لي؟ هسه طلع بكره واحد شيء عنده اختي راسها. ما يعني Fatal Frame هذا يطلع. هسه منين اجيك؟ والله حيرتني. وراي. انا اصيح وراي وانا اصيح وراي. هو تمشي بعد هذا اخر شيء. يلا. اوه اسم الله اسم الله اسم الله اسم الله. لا وراي وراي ولك وراي. ماتت. والله لو ما كان كبير علمتك شلون. وين باب فتحنا طلعت لنا هاي الغثة. ايش بيك الساعة يطلع من شو اسمه؟ عجيب. بس قاعد طلعوا هذول اللي هو اكيد. شو عجب. ما يمنين نطلع لها من هنا وعلى ايدي اليسرى. صار شي شنو؟ ليش جاي؟ يطلع هذا. هسه اروح الياي لو اروح المايو؟ قالت من الساعة المايو اروح. بس اطلع النهاية اول ما يلغي. نعمة الله شقفها ما طلعت لنا. بس وين نروح؟ مايو منين نطلع لها؟ نطلع لها من ذاك من الكهف احسن، اسرع. هذا الباب اسرع. كوراساوا اكبر بيت هو هذا يمكن. لو اكبر بيت ذاك مال شو اسمه هذا، بعدين اروح لمال توام قد بي غرف خرب يسي والله. اكو واحد يطلع من البير لو ماكو شي. اوه قد ذول اثنين معودين على كيفكم وياي. خوي ذولا مو مال حط الاخضر. اسم الله اسم الله اسم الله اسم الله عليك. انت شو اسوي لك؟ ما تقول يعني شبيك حبيبي، شبيك شبيك تخبلت. يعني شو سوى سطحي وجه هذا لهذا؟ إذا أتحرك أوكي قاعد يظل واقف. ما لحق عليك. لا يا ابو فيتل فيم اعطينا صبر ساعة ما يتلاقى. قصرت فلوسي. ماك فيتل فيم ساعة يختفي. 18,000 وش قد يريد ذاك؟ 16,000. بعد هذا يسوي لي equip. Yeah. You finally came. شعبالي شغال ما احكي. فاتح الباب. مذكرات اكيد مو؟ There's something scratched on the wall. Escape and are you leaving me again? هروب وهل يعني تركتيني مرة أخرى؟ من كتبه هذا؟ مذكرات. I'm sorry Itsuki. يا مايو. تقول I have to find you to apologize to you and to Cheetos. من Cheetos هذا؟ يمكن من شرد. هو ذا إتسوكي. جاي شو قصة هذا إتسوكي. Now the two of you must escape. هاي ياي وساي. okay اللي قال وحدة من الشيء لازم يشردن قبل لا تصير طقوس وحدة تخنق الثانية. شردن اثنيناتهن. يقول لا تبعوا عن الخلف. وهنا جاي يشردن. Don't leave me behind. Saya, you must hurry. قتلته طاحت. مشابه المايو ميو. لقوها. Looks like she abandoned them. We have precious little آه، time. We must find her. And fast. جادون عليها. Will return. I know she will. هي نفسها عليها دم. ضحوا بيها فانقلبت عليهم. راح اكو ميو مو مايو. دي شش عبالها السايد شبه عبالها هاي ياي تنتظرها. I'm so sorry. It's all our fault. I've known what would happen. I'd have done the ceremony. I know that now. ليش اشيل هذا الباب؟ اكو شي بعد هنا؟ بس لازم اروح وراها. هاي بس لا ما راح يطلع لي شيء. البير هذا دوما محفور بالمخاطر، ما طلع بير بلا سودا بي. اوه هسه كنت راح شو اسمه اطلع الايد. لا نعم والله. خل اطور. ما طلعني انت من الماي. قبل لا اروح بالله خلينا نشوف اكو هنا شي. هذيك الجهة. ماكو شي. بس لحظة. اوكي تمام. يا مرحبا. ها هي دليت. تسلم. منا اعتقد شو اسمه هذا اللي يعرض. ايه هذا البيت انا ابي حاليا مو بس اول طلعت ببيت كوراساوا. Change reel. شوف هذا reel مساحة حصلته بالله. فيلم. باب صغير انفتح. طفلة طفلة طلعت من عنده، بس هذه كان جوا القاع. ايش عجب يعني هيك مخلي المكان. هذا البيت كلش كبير دوخة راس. هم زين مسدود، ما لي خلق استكشف هو. هنا عندنا شي؟ دريب يعني شلون الستارة. هسه يعني ما عندي بس هذا الدرج مو؟ منا منا. هذا الممر. لا اوقف لحظة لحظة لحظة، هذا مو هسه تخلي قاعد تطلع لي هاي مرقبة. خلي استكشف هاي المرة. هذا الكاتب يقول small statues that appear to be guardian stones. لقيت شلون يقول تماثيل تشبه الحراس، يعني تشبه التماثيل الظاهر الموجودة على الأحجار ذني على شكل قبور. Dotted around the village، موزعة بالقرية. Unlike those I have seen، يعني على غير نسق ما شفته خلال هذه الأماكن. Do not display a male and female god. ما راح يعني يشيرون على انه وجود آلهة اناث الذكور وهيك شيء. Instead they are engraved with what appear to be twin shrine maidens. يشبهن على انه وكأنما توأم بالمعبد هيك شيء. طبعا بالنساء. According to the local children، حسب ما سمعت من الأطفال المحليين، these twins maiden are worshipped، يعبدوها كالآلهة in the village. And old text I have found، لقيت text قديم بهذا شو اسمه are mentioned in the same as crimson sacrifice اللي هي بالتضحية قلنا عليها. Could this crimson sacrifice be in the same way led to the heading ceremony that held in this village؟ يقول هل معقول ان هذا ال crimson sacrifice نفس الشيء يسوونه الطقوس الثانية اللي هي hidden او هيك شيء؟ إذن الطريق الوحيد هو منا. هسه اطلع لايم مرقبة. سهل لايم مرقبة، انت مش علي كيف. اوكي وين ابو الشعر الابيض قصدي. حياك الله. اها اسم الله اسم الله عليك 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 عليك. والله شكله يفزع هي هاي بيتس. ادري شلون fatal frame. لا ما صارت حرامات. دخيلك ربي. خرب اهلي شي والله. لحقت، كضيت هيك. لا، ما لحقت Fatal Frame. لحقت، كضيت هيك. لا، ما لحقت Fatal Frame. You too. مسويها قوية على Play 2، كان سهلة. اكو حركة سويتها من لازم ترس دمي. Forces are connected by heaven and earth. If heaven is the walkway, then the earth ايه. is underground. تحت الارض، okay. وشلون اوصل underground؟ يقول Kiryu house and Tachibana house، يعني ذاك المنزل وهذا المنزل، الطريق مالت special passageway، اكو طريق جهة تحت الارض known as the twin houses. It said that the two houses are linked to that the twin maiden could stay there before the ceremony undergo purification. يقول لازم شنو هذا؟ ليش فائدته هذا الشيء؟ مرتبطات شنو؟ على مود twins التوأم قبل يضحون بيهن. Stay there، يبقى هنا على مود نوع من التطهير الهن وهيك شيء. النساء ذن التوأم not allowed to go، ما مسموح لهن يطلعن برا خلال عملية التطهير it's taking place، but they are allowed to travel between، بس مسموح لهن يدخلن يعبرون خلال البيتين ذني. Pathway heaven and earth، heaven وال earth، يعني heaven اعتقد فوق وال earth اسفل اللي هو الارض. The maiden leave the Tachibana house using the heaven walkway on the second floor. قلنا طلع من هذا ال house عن طريق ال second floor اللي هو انا تو حانا بيه. And leave the Kiryu house using the underground earth walkway. وطلع من Kiryu house من تحت الممر تحت الارض. The earth airlock is also ممر ضي deep وراث، الممر عميق. Cave system، يعني قصده شلون الكهف تحت القرية، وهو at its deepest point، يعني اخر نقطة بهذا الكهف is something no human eye should ever witness، المفروض ما عين بشر تشوفه. Only sacred priests، بس اللي يسمون ذول القسيسين والمعزين مسموح لهم يدخلون هذا الجزء، which leads me to believe that contain the، هذا يعني يعتقد انه هو البوابة للجحيم وهيك شيء ويصير بيه الطقوس هاي. خلينا نسمع بالله شنو شي يقول هنا. يقول the ceremony that takes place in، الطقوس تصير بهذه القرية، no one، ما المفروض ما حد يحكي باسمها. هاي one of the، واحد احد التوأم ذني المفروض تقتل الاخرى. Cast her into the، cast her يعني ترميها بال شلون مثل الجحيم او هيك شيء او بالعمق. Okay، يعني هسه بهذا البيت اكو شلون الكهف تحت الارض. بس هسه انا باعتبار باب، اكيد واحد من البيبان انفتح، مو؟ شوف هذا الباب انفتح. والله ذبحنا هذا، ليش هيك شي؟ هذا الباب مسدود هسه. هسه هذا الباب مسدود، بعد يا باب؟ اكو باب ثاني؟ هاي الباب ودي مقاتل بيه، هاي مرقبة مكسورة. بعد الباب مال هذا اللي يعرض. الباب مال هذا اللي يعرض. ها شنو هذا الممر؟ تذكرت هذا حصل بي اللعبة. هسه المفروض هذا الباب ينفتح. ايه من ساعة كان مسدود مو؟ لا اي هذا اللي يعرض. هسه وين اروح؟ ها، قاعد اروح لهذا ابو الشعر الابيض، قاعد اروح لابو الشعر الابيض ايتسوكي. تسوكي وين القاه؟ تسوكي نعم. او مو هنا. تسوكي من هناك دوما تيه طبعا. شنو الصوت هذا؟ سمع الصوت مدري شنو. يقول ايش باوعت بالبير هذا الفارغ، يعني dried up، يعني ما بي ناشف، but it was pitch black، سواد ما شفت شيء، couldn't see anything and the only sound، بس الصوت يطلع منه هو رياح. the water in there seems to have dried up long، يعني ناشف من زمان، ما مستخدم هذا الشيء لا ولا هنا. يقول حسب المصادر او حسب التسجيلات this house belonged to the influential Tsuchihara family، تابع Tsuchihara family. The Kiryu, Tachibana and Osaka families also seem to have been quite powerful، يعني نوع من عندهم قوة هذين العوائل. All family had their own unique crest، يعني ممتدين طبقة نوعا ما. And all four families were involved، يحرسون هذه القرية أو يحكموها. Responsible for performing important local ceremony، هم يسوون الطقوس المحلية. هسه the Kiryu, Tachibana and Osaka families، هاي يعني أو تسوكيكارا وين هاي صار؟ The all four family however were simply branches of the تابعين من كوروساوا family. Traditionally provided the high price، اللي عندهم القس الأعلى بالسمنة بالطقوس. The Kurosawa name appear in several historical documents، ظهر بعدة مصادر تاريخية. Define clear explanation، لازم نشوف شيء واضح عن هذه العوائل. ماكو شك إلى أنه هذا كوروساوا family عندهم قوة بهاي القرية. The real question however is where all the village، وين راحوا هذول المقاولين كلهم؟ As for I'm going to get out of here، راح اطلع من هنا. The answer can only be in one place, the Kurosawa house. الجواب فقط كوروساوا house. هذا ال surveyor كتله شبحنا وبجت تزوجته تبحث عنه وكتله بأوساكا بكيو، عفوا اوساكا house عفوا. Yae, haven't you been able to help Sae yet? هذا ما يدري بيها، ما يبي عبالي نفس الساي. ساي gone, she might have headed for our houses، ذهبت إلى بيتنا. تاكيبانا house is sealed off، مسدود. لان صار ceremony بوقتها، فعمود يقفلون. You should be able to go in through the curio house، من curio house. Use the earth walkway that connect the twin، اي تحت الارض. The curio house has been cut off ever since the father and daughter died. يعني يقول curio house انقطعوا من الاب والبت ماتوا. The key is being kept by the priest. المفتاح وين موجود؟ بال priests at Koriha Shrine، باللي عند القسيسين Koriha Shrine. Take the road behind the curio house and that leads there. اتخذ الطريق خلف ال curio house اللي يودي هناك. Everything preparing for the ceremony، تكون مستعدين. You've got to run away, Yae. Both of you. Koriha That's Koriha Shrine وين صاير؟ Koriha Shrine قال خلف curio house، خاف ذاك الدرج. بالله هسه هذا لا من كامي، احنا هسه نطلع منه. هذا مونيكامي، عندنا curio house، curio house. زين وين هذا شو اسمه؟ ها هذا shrine. Okay دليته. بندخل انا ومايو. ادري بيها سالفة خوف، خلي انت مو وقتك. Man in the shadows، واحد مشنوق. هو منا طريق مو؟ ايه. شنو هذا؟ لحظة. Eagle stone monument has figure of twin، عدة صورة توأمين عليه، must be two garden stone in the spot. اكو شيء ابيض عليه بقدمته. هذا المذكرات مال هذا الباحث اللي انكتب. The line of guardian stone is for some grave with the set of twins بتوأمين have description of the twin guard. يعني واحد منها الأحجار بها صورة twin stone on the manuscript. Twin are very important، يعني توأم مهمين بالملابس بهاي القرية. Ceremony that require the participation، يعني نوع participation شلون نوع من الحضور أو مشاركة of twin brothers، أخوات أو أخوان. Held مستمرة، تصير بصورة مستمرة. It will be that guardian stone is erected somewhere in the village. يعني نوعا ما اكو شيء guardian stone موجود بهاي القرية بهذا الشيء وين اي مكان. Every time this ceremony is completed، حجر يطلع بالقرية بكل ceremony، بكل يعني طقوس تصير طقوس تضحية. Seems to take place once، يصير مرة واحدة بكل عقد. And must therefore be a very ancient custom، يعني ملابس قديمة. Judging by the number of twins، حسب عدد الأحجار اللي صارت هنا بالقرية. On the Afghanistan I have seen one of the engraved twins is missing head، واحد منها رأسها مفقود. Some ought to have been made that way originally، يعني من الأصل هي صار هيك شيء. ما اعتقد اكو شيء خاص بهذا السبب، but it's rather eerie. شنو قصده eerie؟ غريب، strange. I must admit، لازم اعترف، I'm beginning to wish I hadn't left Miyako alone. تمنيت لو ما عفت مياكو alone، زي زوجتي اعتقد. I wonder what's this ceremony that you twin is all about. شنو الغاية انه ال شو اسمه الطقوس اللي يستخدمون بها التوأم هي عن شنو بالضبط؟ I've tried searching for details، بحثت عن مصادر عدة من مصادر او من document، بس ما لقيت اي شيء. Now I think it's better to start looking for a way out. لازم اطلع من هنا. ما قاعد يطلع، انقتل. بس يفتح الباب. علامة من شو اسمه للفراشة مطبوع الباب، نوع منه هو شلون مكان مال المعبد او هيك شيء. هذا اقول جزء من شو اسمه العافاة هنا، هذا ال survey الباحث. Local shrine is located in the end، يعني قصد على هذا المعبد. Permanently shrouded in mist، دوم مغبر يعني ضباب عليه. Thought to be very old، قديم كلش، بناءه تمام، ما بي اي اثر خدوش او هيك شيء او ضرر. موجود علامة فراشة بالمدخل. The same butterfly that adorned the house situated across the big bridge. يعني يقول نفس الفراشة المزينة هنا موجودة بالجسر الكبير. يعني يقول فراشة نوع تمثل التوأم بهاي القرية. Often referred to in books، موجودة بالكتب. To the unique ceremony، اللي هي نوع من الطقوس الخاصة takes place here، تصير هنا. Appears to be some kind of code symbolizing، يعني فراش نوع من الكود خاص او رقم فشي سري مثلا شيء اخر. But I have no idea، ما عندي فكرة شنو هي. احكم من الكتابة I have read القريتها. However there no doubt it has something to do with the same. اكيد يعني ماكو شك هي لها علاقة بالطقوس هاي ما تضحية. The large butterfly that makes the entrance to the shrine city has some special significance. لها مهمة، يعني تعتبر شيء مهم بوجود هاي الفراشة على المعبد. لازم استكشف شو صاير هنا. يقول اقدر ادخل هنا. اكيد هنا راح يطلع لي وحش، ايه قصدي شبح برايس تقاتله. ترى لازم يقول يعني اكو شلون المشعوذي شعوذة وهيك شي طقو شو اسمه طلاسم. ويقول اكو لعابة استردوا شلون هاي الفزاعة بحجم انسان. لا، هاي خليها اخر شيء. عشت. بعد ما عندي شيء اطوره، مو؟ هاي مكان المخرج. لا، خرب اهلك، اي والله. هاي مفتاح. بس عجب اختفاء الشبح، قلت راح يقاتلني انا. لحظة، ميناكامي هذا اول باب فتحه منه. البرايس سنتي يطلع لي، اذا كبرايس تقاتله ناخذ هذا، مو؟ خايب شنو هي؟ جاي يدوس، والله جاي يدوس. شابتر 5 شطولة ما تقول لي. هذا مو؟ واخيرا خلص شابتر 5. او ذني راح يصدق مزعجات. يعني ما قاعد فتحية. الله يستر. الله يستر. هاي هاي تخوف. برجعت خوف، رجعت خوف. هسه هاي سلامات ان شاء الله، سلامات، ماكو شي. هاي تخوف. هلا حياكن الله، ما لحقت. لا هذا أكبر بيت طبعا. شنو هاي؟ اخترعت والله، عبالي شبح واقف. لي خرب اهلك. شو اسوي بهذا؟ اريد احمر. ده صور عادي، صور عادي، خراب اهلك. هاي الباب انا ما شفته مو؟ وهذا الباب هم مسدود. اوه دوخة راس هاي. لقيته. صار ايش قد؟ 7 0 فيلم الورق وفيلم هنا. واحدة من اللعابة، واحدة من الأصلية. هاي اللعابة. خراب حظ خزر ما اشوفه. خزر ما تنشاف وانا اتباوع اقول وينها. هاي الأصلية. هاي اللعابة. اللعابة ماتت. إذا أطق الأصلية تأثر اللعابة. هسه انا طويت الهاي الاي. لعابة. وينها الأصلية وينها اللعابة؟ ثبت بمكان رحمة ربك. خراب أهلي شفتين طلعتي. أوه خاب دولي. تعال. Going, wouldn't you? هسه من اعطي وجهي. لا بي تمنيت شلون لعابه. هاي ضربة قاضية. قاعد كتبه. والله غاية تثبيت، هي غاية تثبيت. هاي اثنين حتى كل شيء يصير الاحتياط. لا ده روحي مزعجة. ذاك الممر الشبيه. To be everything in this room. شو والله شنو هذا شبيه؟ I don't want to kill you، ما اقتلها. I don't want to، لا أريد. Let's stay together، خلينا نبقى معا forever للأبد. Won't kill، ما راح أقتل. Don't let، ما راح أخلي أي واحد يقتلك. يقول خنقت ازامي which with my bare hand، بيدي هاتين، her neck، it was so soft، ناعم. هاي يعني واحد خنق الطفلة اللي هاي التوأم ذن الصغار. I squeezed so gently، بالرفق، but I wasn't strong enough، ما كنت قوي. Azami was in pain، تألمت. A priest tried to help. ها okay، يعني هاي تضحية، ما قادر واحد التوأم تضحي باختها، بخنقتها ما كانت كفاية، بس اجى قس ساعدها، بس ازامي قالتني انا اللي اخنق. ازامي and I have become one، اصبحنا واحد. But ازامي is gone، but ازامي ما راحت. I can't talk to her، ما اقدر اكلمها. والدي رجعها، I will رجعها هنا من شلون يعني قصده. I apologized to her and she forgive me، وسامحتني. I'll never make her suffer، ما راح اخليها تعاني ابد. Will not let anyone make her، ما راح اخلي اي واحد يأذيها. Father says that Azami is evil، هي شريرة، and must be killed، لازم نقتلها. He is trying to kill her، هو يحاول يقتلها. I won't، ما راح اخلي واحد يجيس. هذا غير مكان. ذكرت هذا المكان، ادور على اجزاء مال لعابه. عدونا ام صديق؟ هاي يمكن father. خلينا نشوف والله شنو هذا microstone. شي different location. هاي location وين صاير؟ يقول a cane has broken the dull mechanism that opens، يعني هذا a cane، هذا هو تو دخل هنا، حطم الميكانيكية عمود نفتح الكهف الجوا بالاسفل، وهرب عنده يعني بعد اجزاء هاي اللعابة. Must be repaired، لازم نصلحها. The infernal Azami creation must be cast into the شنو يعني عمل تخيبي او الشرير للازامي لازم نخليه مدري وين، اعتقد بال abyss هاي اللي يسموها hell، and her soul sent back to hell، وحتى تذهب للجحيم. And that اي هذا اللي يعني سوى. الجحيم and the path is the only way to access it. هو الطريق الوحيد يطلع. يعني شلون رجعها؟ لعابه خليها تلبس بيها الروح مالته. هسه ندور على اجزاء لازم، مو؟ اول واحد هنا اعتقد، مو؟ هذا العارض. الله يستر. ماكو شي. خلينا نشوف بالله الفيلم شنو هو. هذول القاويين لقوا البنية بنات الشردن، ودوها المن؟ ودوها لل ceremony، يعني يضحون بيها. هذول ال mourner لان اخي شنقوها، انقلبت عليهم، طلع الكوسابي قتلتهم كلهم. Okay. ادور على اجزاء اللعابة. الباب هنا مسدود. يعني هسه وين اروح؟ اكو باب لقيته مسدود انا؟ هو راح يرجعني عليه ما دام هيجي. الباب ذاك تذكرت الباب طلعت ما قبل ينفتح. يا رب سترك. اوه، رجعت لي. Why do I have to kill her? Should make the mechanism from fire. The first ring seems to solve. شجاك؟ Why do I have to kill her? Why do I have to kill her? Why do I have to kill her? لا. She looks just like she's alive. Just like she's alive. كأنها حية على اللعبة يحكي. It seems I don't have enough rivets. شنو قصدي ب rivets؟ لا، ها اللي يخليها توقف. This is one soon insist. You're a bit too long. All right, Akane. The right arm is nearly ready. هذا ابوه قاعد يرجعها. Sound heard from the neighboring room. لا، بسكم ما لحق. يلا، هذا اللي يصنع اللعابة. شو راح يسوي؟ افتح الباب. يقول why، شنو هذا؟ Why do I have kill her؟ همزين ما تعبوا. Why do I have kill her؟ هي بس هاي كتابة؟ يا رب ستك، شنو هذا؟ خاب والله خرعتيني. ما شاء الله، وحدة وحدة. يقول they should have swallowed her، يمكن gate قصدي ال hell gate. And yet I saw her، شفت أزامي. She was pleading with me، تتوعدني، asking me to kill that doll I made، تقول لي اقتل هاي اللعابة اللي سويتها انا. That one that looks like her، تشبهها. What I have done, it's unforgivable، هذا غير لا، يعني مثل ما نقول غير قابل للغفران. It's all my fault، هي مشكلتي. Was to be united with Akane, but I made that doll. عود قاعد يسوي الروح مال ازامي united with Akane، يعني فشلت، but هاي اللعابة سوت. ازامي was trying to show me where، اللي هو الاختراع، وين شلون where the mechanism part have been hidden، وين الاجزاء مال اللعابة او ال mechanism اللي على مود الروح، على مود ترجع. They are in boxes in the small rooms، اكو غرف صغيرة بيها صناديق تلقاها بيها. I tried to going after Azami to see where she was leading me، يقول حاولت اذهب وراء ازامي اللي هي الوحدة التوأم هاي. I could find that here the arms must be found as well and quickly، لازم بسرعة القاها. شو بسرعة بالله. يقول the thing is not a doll، هذا ليس لعاب من لعبة. But it's not my daughter either، ولا ابنتي حتى. It's ghost، هو شبح. I have to kill، لازم اقتلها. It's just like my daughter، تشبه ابنتي. It has to die، لازم تموت. Its arms, its head، رأسها. Where did I hide them؟ وين خبيتها؟ يعني شلون اختها من رادت تشنق بنتها، رادت تشنق التوأم مالتها، ما اعرف شلون ما صارت عدل، شلون ظلت تشتاق لها وتريدها تبقى يمها دوم، مدروحة ما تمت بصورة مباشرة، فسوالها لعبة. هاي اللعبة شلون تلبست بيها الروح الشريرة مال شو اسمه، فيريدوا يتخلصون من عندها كان بوقتها. هذا ال head. In case the worst comes to the worst، الأسوأ قادم للأسوأ. I draw this diagram of how to repair، شلون نصلح اللعابة. There are three parts، اكو ثلاث أجزاء that Akane and that doll broke up and hid away. ثلاث أجزاء. Kane and the doll، اللعابة وأكين هذا اللي سوى اللعبة. Broke up، تحطم وخبأها. I was already able to find the head، لقيت الرأس. If you are able to find، إذا لقيت كل الأجزاء put them together، جمعها باللعابة وش راح تشتغل المفروض. يا رب سترك. هاي بشمالي ما اسيطر. شنو هي؟ شبح لو شنو؟ يعني مو اسوي وحده، لازم نجمع كل شو اسمه شكل مرة واحدة. اتذكر هذا المكان راح يطلع جنب السير طبعا. لو ما شافه كان قبل قمز قمزه، لان هناك اخترعت. خلي واحد من يجيها. Now that my daughter Kane has become a remaining، أصبحت مجرد بقايا. ها يعني كين أسامي اثنيناتهن. I've decided to make her a doll that looks like her sister، تشبه أختها. Kane has been suffering so much since the ceremony، بسبب هاي التضحية. It's like she has no feeling at all، ما صار عندها أي مشاعر. To make her doll that is indistinguishable from human، ما راح أسوي اللعبة كأنما يعني بشر. They side by side، حتى من نخلي وحدة. I can never leave Azami side for a minute، ما راح يعني I can أبد ما أعرف الأزامي شيء حتى يدقق. She's been started talking to her، أصبحت تتكلم لها. I don't know what she's، ما أعرف جاي تحكي. She's getting some of her soul back. يعني لعابة قصده، لعابة تحاكيها وكأنما يعني اللعابة صارت جزء من روحها إلها. If she went for the ceremony، أزامي will never have become butterfly، يعني أزامي ما صارت فراشة من ضحوا بيها. أكان will never have lost her soul، وكأنما أكان يعني ما روحها ما طارت بعد باقية. هاي اللعابة. هاي باب انفتح كان من ساعة مسدود. وين اختي تشوليتش؟ شنو هاي؟ ماتت. اكو شغلة ما فهمتها. Record مو قلنا؟ Lenses. When you have skimmed enough spirit points, press the Z button and the C button or the Z button and down. خلي اسوي بس وحدة اكوب. لا مكان راجع بالله. ينبا فالح خرب اهلكم. توقعت هي راح تطلع لي. يا صح stay. بنت ومان رجم ثابتين هنا. باب مسدود. صدق فلوس ايش قد انا هم نسيت ما طورت. باب الخروج مسدود. هذا رايح ليه؟ بعد يا غرفة ما رحت لها. والله الشات انقلبت. I don't want you. ما تدوسين شبيها هاي؟ خلص الجسم. I don't want to kill you. I don't want you. ايه هسه فوت حكي. كلها طلعت جسمي لعابي. هسه هذا صعدنا من عنده. يعني ماكو شي هنا. هنا ماكو شي، وهذا مسدود فوق. هاي دورت بيها. هاي مكان الرجعة. اي تمام، هنا انا اتذكر واحد اقول شنو السبب. I don't need to be ما اريد واحد يبدلني. اكن انا اثنين سوا اكن I have become تصير وحده. Kill it, kill it that doll. اقتل هاي اللعبة. يعني شلون روحها وكأنه ما جاي تقولها اقتل هاي اللعبة. ما اريد ابقى شو اسمه روح ذيك اكيني. يا خيلك ربي. ليش ما خليني اختار شو اسمه اللي اريده؟ Shit. خاب اهلك. ما ادري شلون دبرت. ماتت. لا. بعد تطلع لي هاي مرقبة. معقول حصلت اللعابات؟ خافين يعني. جوز لقيتهن. والله حيرة. اكو غرفة انا ما مستكشفها بعد؟ هاي small room وحدة. بعد يا غرفة. هي المفروض ايش الغرفة؟ هي الغرفة غير؟ ماكو شي هنا. بعد يا غرفة اروح الها. والله مكان شو اسمه. اكو مكان فوق اتذكر انا. ماكو شي هنا. اذا هنا بمكان رجع. بس هاي الفوق مكسور طايحة من فوق، غير مكانها شنو؟ انت والله ذبحتني. لعابه. لا Okay. هسه ندور بالغرف. شغلتي هنا الظاهر. ماكو شي هنا. الباب الرئيسي ذا مسدود، شلون اقدر ارجع؟ ما جاي افهم. خرب اهلك. هذا يودي الدرج مو؟ ايه. هذا الممر، هذا وين يودي؟ او ذكرتي. ذكرتي. Back of the stairs fell into state of disrepair. هاي من وقعت ذيك؟ هذا الباب الأخير. Yes, I saw Izami walking by herself. مشيت بنفسها. First I thought it was Akane. Got her wooden footstep. لعابة اللي تلبست بيها الروح. Ring out. It seems Akane has somehow given life to Izami. But they say that those who came to life will end up seeing human souls. راح تصطاد أرواح الناس. Akane is no longer human. Izami controls her of doing anything but repeat, I don't want to kill her over and over again. يعني يقول إزامي ربما كأنها بنتي، بس هي أبد لازم يقتلوها لأن تصطاد أرواح العالم. راح الاقيها. Pinwheel. ناش عندنا. الله اللي يستر. يا رب سترك. زايد سهلة. زي ما تحولت. هي شنو قصتها؟ شلون وقعت من هنا؟ هم زين استخدمتش اقوى فيلم، ثاني ثالث اقوى فيلم. Darkness ظلام. Coming قادم. Swallow me ابتلعني. هاي يمكن ركضت من الجهة هاي الكوسابي صارت لي أنا على القرية. Look like that يبدو كذلك. I will سوف. أقفز. ها من جاء ظلام قمزت ووقعت. صارت هاي قصتها. يا والله اذيتني. يلا حصل بي كان ليفلات. لا حرامات لعابة طلعت. خراب اهلك، وينها الاصلية؟ قاعد تجي الاصلية وتريحني؟ بكاي الاصلية. والله دا جاك هذا الفيلم. راقي. بعد حتى استخدمات فيلم عادي. انقلبت علينا شو اسمه. خوش كان بينه بعد. لا مو هاي. قصاد فلوسي. تو The mechanism. Something else must be required. Return to the room where the torn blueprint was might shed some light on the problem. Blueprint. قصدي blueprint شو اسمه؟ بيه القطع. خلينا نصدق هذا. قلت لو هذا ريو ال scholar master هو سوى الكوسابي. هذا اللي اجى هنا المعلم، لان عد غريب قالوا تضحية بالغربة، احتمال همينه شو اسمه تسوي لهم تحل اللعنة، بس طلع بالعكس انقلب عليهم وحش. هو كوسابي هذا شعر ابيض. بس لا واحد طلع لي ذني. قصدي هاي لو هاي الغرفة. ايه A door can't be opened without its soul. ما تقدر تشتغل بدون روحها. For any other part I can just make copies in the workshop, but two souls can never be made at the same time. ما اقدر اسوي روحين. The soul is the key to her. I have to keep it with me. يقول ما اقدر اعطيها اللعابة. هذا جاي يحكي يمكن سواها، لازم اخليها وياي، فلازم اروح له هو الروح اخذها من عنده. وانا ذاك قاتلته انا. هنا قاتله. If the ceremony isn't held, راح يصير طقاس. هاي الشبح الوحيد اللي ما قاتله، ما يحاكيني، لازم اقتل شو اسمه. لعابات تودين علي. شنو هي؟ سلم لي. والله قوي. شوف ساعة صرت واي ما تقول لي. ما راح. والله ذبحني. انا حتى تمني. يا بطينا صبر. لا والله كان بيك fatal frame. ايش سوى بيه؟ والله ذبحنا ذين اللعابات. واللي العيون. In order to return the doll to the life يمكن ما you must first snap its string and render it immobile. اخذ منها الاشرطة واخليها واقفة هيجي. أزعم I am trying to kill her. تعرف هي اريد اقتلها. This why she is controlled Akane. فذاك هي تحكم بأكيني اللي هي بنية حقيقية trying to get her to kill me. تريد تتحكم بها وتقتلني انا. I will see the doll return to the life even if I have to look into it with my own eyes. اقدر اشوف رجعت للحياة even if I have to، حتى اذا اباوع بعيوني. I have to kill my daughter again. لازم اقتلها مرة ثانية. I have to tear a piece of Akane heart out once more. لازم اقتطع جزء من قلب أكيني مرة أخرى. If it wasn't for the ceremony I would never offer this. يقول إذا مو على مود ال ceremony مستحيل أقدر أسوي هذا الشيء. يعني حتى بنت الثانية مستحيل أكون هذا. Open the doll's eyes, give the maiden their soul. افتح عيونه واعطيها الروح. يقول for the Akane dolls pushing left, make the left maiden turn 3 notch. تحرك 3 مرات and left maiden turn 1، بينما على اليمين تحرك مرة واحدة. لازم اخلي واحدة من تقابل الثانية. بينما الثانية 4 مرات واليمنى مرة واحدة، مرتين. Okay. هسه صارت روح بيهن مو؟ هسه شو حضر القوي، خاف ذني طلع لي. لازم اخلي واحدة مقابل الثانية. ها هي. بس طينا صبر، طينا صبر، طينا صبر. حزمت علينا. Fatal Frame؟ ليش يدنق لي جوا يا اخي؟ Fatal Frame هيك فاتني حرامات والله. وانا شو علي؟ اي تعال انت هناك. لا ثبتني راح من لها الشن. لعابة لو الصديق او يلا هسه على الاقل اعرفها. جالس وقت يفصل شو اسمه كهرباء فصلت يمكن.